نائب مدير المجلس الثقافي البريطاني مستر جيمس هامسون هيرحب بيكو وهيقدم لنا الباشمهندس حسين صبور اللي هيدينا دلوقتي كلمته وخبرته في مجال البيزنسمان. Okay. Good afternoon everyone. So it's a huge welcome from me. I'm the Deputy Director of the British Council in Egypt. My name is James. I'm from the UK. And we're really pleased that some special guests are here today. Very good to see you, sir. Up arms and shout. احنا بنرحب جدا بالباشمهندس حسين صبور الجاست الضيف المميز بالنسبه لنا كمان بوجود شركه شاد واللي هم شركاء لنا. So global entrepreneurship week is important because it's shining a light on entrepreneurship, which is an exciting thing for the light to be shone on, right? الاسبوع العالمي لرياده الاعمال هو اسبوع مهم لانه بيسلط الضوء على فكره مهمه وتستاهل ان هو يسلط الضوء عليها. So we think that about 10 million people around the world are celebrating Global Entrepreneurship Week, so you're part of a big global movement today. احنا تقريبا في حوالي اكتر من 10 مليون شخص في العالم بيحتفلوا بالاسبوع العالمي لرياده الاعمال وانتم تعتبروا جزء من ال 10 مليون دول. But of course it's not just about today, it's not just about this week, it's not just about this month, and maybe not this year. It's about how you as young entrepreneurs get better skills, better jobs and better lives. And what role does entrepreneurship play in that? لكن الموضوع مش هو اليوم ده ولا الاسبوع ده ولا الشهر ده ولا يمكن السنه دي هو الموضوع خاص بيكم انتوا كرواد اعمال وازاي مستقبلكم هيكون. So I imagine you're all sat there wondering what the British Council's doing about this. فغالبا كتير منكم قاعد دلوقتي بيفكر يا ترى المجلس الثقافي البريطاني بيعمل ايه حوالين الموضوع رياده الاعمال. No? Yes, okay. So there's a couple of things we're doing. We have a really, really important program called Skills for Employability, which again, if you go back to what I said about better skills, better lives, better jobs, it's basically what it's about. We work with Shell on the fantastic Interlaco program. We have a modern apprenticeships. Yeah. احنا بنقدم برنامج اللي هو المهارات اللازمة للتوظيف وده من ضمن الشغل اللي بنعمله تحت هذا البرنامج او المشاريع اللي بنعملها تحت هذا البرنامج برنامج زي انطلاقه بالتعاون مع شركه شيل وبرنامج التمهن الحديث. And our modern apprenticeships program is again looking at vocational education and how we can help young people get into jobs. I'm particularly passionate and it's great to see so many women in the audience particularly passionate about what more we can do to help women in the workplace as well. برنامج التمهن الحديث هو تلبية أو تدريب لأصحاب للمهارات والعمالة الفنية وأنا مبسوط جدا أن بين الحضور كثير من النساء اللي أنا أتمنى أن أنا أشوف إزاي هنقدر نساعدهم للدخول في مجال العمل. So that's one aspect. Just to share a story that employability is as big an issue in North Africa and the Middle East as it is in Europe. And this weekend I was in Hammamet in Tunisia. We had young people from the UK, leaders from this region. It's the biggest, one of the biggest global issues next to security and refugees and humanitarian aid that the world is facing. How do we create jobs? Having skills is one thing, creating jobs is another. And that's why entrepreneurship is so important because you are the job creators, you are the wealth creators. That was long. ده كان طويل جدا المهم عشان يشارككم في قصة هو لسه راجع من مؤتمر في الحمامات في تونسيا في تونس ومن ضمن التوبكس او الموضوعات اللي اتناقشت هناك شكرا من ضمن الموضوعات اللي اتناقشت هناك كان موضوع التوظيف وقد ايه التوظيف له أهمية في شمال افريقيا زي ما هو مهم جدا في دول اوروبا. المؤتمر اللي جيمس حضره كان موجود فيه شباب من انجلترا
وكمان كان موجود في ليدرز او رواد او ليدرز من شمال افريقيا وكانوا بيتناقشوا في اهميه التوظيف زي ما مهم ان احنا نساعد الشباب ان يكون عندهم مهارات كمان مهم ان احنا نخلق وظائف يعني عشان كده بيجي اهميه رياده الاعمال لان خلق الوظائف هيحصل مع وجود رواد اعمال. And the other big challenge of course is how education systems help prepare you for the world of work. And I think we're all in agreement that education systems need to do more. And that's what we talked to governments all over the world, including our own government, about how does education, rather than just have a blackboard, how does education prepare you for the world of work? احنا كمان شايفين ان مهم جدا التعليم له دور كبير جدا في مساعدة الشباب على التوظيف وخلق وظائف وعشان كده احنا بنتكلم كمجلس ثقافي البريطاني مع كتير من الحكومات من ضمنها حكومة المملكة المتحدة في دور التعليم واهميته لخلق وظائف. Okay. So the last point is this. The relationship between the UK and Egypt is really, really important. اخر حاجه هيقولها انه العلاقه ما بين مصر والمملكه المتحده مهمه جدا جدا. The UK investment in Egypt is worth 4.3 billion pounds. الاستثمارات البريطانيه في مصر تقدر بحوالي 4.3 بليون استرليني. More than 900 UK companies do business with Egypt and Egyptian companies. أكثر من 900 شركة بريطانية بتشتغل مع الاستثمار المصري وبتوظف ناس يعني موظفين كمان. And for us at the British Council, Egypt is clearly one of the most important countries that we work with anywhere in the world, never mind this region. So, what is it that we can bring from the UK that helps you here in Egypt? We're doing some things I'd be really pleased to hear, suggest them to Rickham and the team about some ideas that you might have. So suggest some ideas. انا اتمنى اسمع منكم افكار ازاي نقدر كمجلس ثقافي البريطاني نخدمكم اكتر وننقل الخبره من انجلترا لمصر. And I will wish you well for the rest of the afternoon. Leave you in expert hands and thank you very much for listening. بشكركم وهسيبكم تستمتعوا ببقيه البرنامج. انا هدعو زميلتي استاذه شيماء نصر لتقديم الباشمهندس حسين صبور. المتحدث اللي هقدم حضراتكم اللي هقدمه لحضراتكم المهندس حسين صبور يعني اكيد اغلبيه الصوت كده واضح. المهندس حسين صبور هو رئيس مجلس اداره جمعيه رجال الاعمال المصريين، رئيس مجلس اداره شركه اهلي للتنميه العمليه، ورئيس مجلس اداره مجموعه من الشركات العامله في المجال الهندسي، ورئيس مجلس اداره الهيئه العامه للاستثمار، نائب رئيس اتحاد رجال الاعمال العرب، عضو مجلس اداره بورصه التجاره المصريه البريطانيه، عضو اللجنه مجلس عضو مجلس اداره المجلس التصديري للتشغيل، وشارك في تاسيس اتحاد المستشارين في الدول الاسلاميه في اسطنبول، كان رئيس وكان نائب رئيس لفتره فيها، كان رئيس لمجلس الاعمال المصري الامريكي ولمده اكثر من خمس اعوام، كان رئيس بنك المهندس، وهو الرئيس كان ايضا رئيس منظومه أنا أعرف أعمل الاثنين لكن طبعا العربي اللغة الأصيلة بتاعتي فأريح لي. شيماء قالت بعض تخصصاتي وتقدر تكمل نص ساعة كمان بس ده ما يخضش. أنا من عائلة فوق متوسطة مصرية
ما تولدتش في بقي معلقة لا ذهب ولا فضة. أنا من عيلة أبويا كان مهندس، عيلة تقدس التعليم، فكل عيلتنا متعلمين. أبويا وكل عمامي وجدي، جدي كان قاضي فعلها من زمان، هما يقدسوا التعليم لكن بيشتغلوا موظفين دولة. أنا أول واحد في العيلة فكرت أن أنا أستقل عن أن أشتغل في الحكومة. وأذكر أن والدتي، كان أبويا كان مات قبل ما اتخرج، والدتي حزنت جدا أن أنا فسدت، وبدل ما هتشتغل في الحكومة هضيع الورث اللي أبويا سابهولي. والورث أبويا سابهولي كان 3000 جنيه. كان مهندس شريف في الحكومة، فكل اللي حوشه لما توزع على ولدينه أنا خدت 3000 جنيه. ابتديت على فكرة في الفترة دي، أنا اتخرجت سنة 57، يعني عقب تأميم قناة السويس. قناة السويس دي وقتها كانت الجنة، كان كل فيها خواجات، واللي قرب منها أكنه دخل الجنة. كانوا بيدوروا على مصريين يطعموا بيها، الشركة كلها أجانب ونقوني، وكانت فرصة لا تعوض. لكن أنا رفضت أروح، وكان دي مخاطرة شديدة أن أنا بسيب فرصة لا تعوض عشان عايز أشتغل قطاع خاص، أشتغل حر. وربما كنت حزنت لو كنت ما نجحتش، لأنها كانت فرصة لا تعوض. الطريق ما كانش سهل، كان في منتهى زي جبل طالع نازل طالع نازل. أول حاجة أنا قعدت 6 أشهر مش لاقي شغل، فاتح مكتب مع 2 زملايا مأجرين مكتب بندفعه من جبنة، نقدر ندفع قرشين إيجار المكتب، وقتها كان رخيص، كان كل مصاريفنا إيجار مكتب وفراش. بعد 6 أشهر دخل لنا أول زبون، الأستاذ ويلسون أمين، متذكره لأن ده الزبون الأولاني اللي قبضني فلوس. ويلسون أمين ده كان مدرس فرنساوي، كان أبوه بيموت، جالنا عشان نبني له تربة لأبوه. أول عملية أخذها مكتبي في حياتي عملية ب 150 جنيه، مش ب 50 جنيه أتعابي، لا، في ثمن إنشاء التربة بالطوب بالإسمنت بكله، ما فيش في جيبه غير 150 جنيه، وأبوه بيموت. فكان علي أنا وزميلاي إن إحنا أولا نعرف المسيحيين بيدفنوا إزاي وبيدفنوا فين، وأنشأنا هذه التربة. وبالتالي ده من أعز الأسماء اللي ما نساهاش، لأنه هو أول واحد دخل مكتبي زبون. النهاردة زي ما شيماء قالت، معظم مشروعات مصر الكبيرة أنا عملتها، مش ما خدتش ماجستير ولا دكتوراه عشان نكون واضح، وإنما اشتغلت بجدية. الجدية في العمل، الإخلاص في العمل، الصدق في العمل، مفيش روشتة غير كده. بشتغل يعني بشتغل، بدي معاد بحترمه، بيجي لي زبون بحترمه، حاجة ما معرفهاش بتعلمها. باختصار شديد أنا بدأت أنمو زي كده بالتدريج من سنة 57. وكنت بعمل إيه؟ ابتديت بتربة، وبعدين بقيت بعمل تعلية دور فوق عمارة، وبعدين عمل فيلا، وبعدين عمل ما أعرفش إيه، لغاية سنة أول ستينات أتطور مع مصر، طبعا عمل مجموعة قوانين تخفيض إيرادات المساكن، ما أعرفش كده، طبعا حدث بطل كبير، فزبوني اللي كان ممكن يجي توقف، ده ما عنديش. أول خطوة إن لما تأتي راسي تطلع فوق المية، حدث تغيير في الفكر الاقتصادي أو السياسي في مصر، كان محدش بيبقى طبعا دي وصلت لحزب الاسكات بعد الحرب، بدأت في أوائل الستينات. طب أعمل إيه؟ ربنا هداني إن لما عبد الناصر كان هو أول بناء الاسكات، كان أمام الصناعة بدأت تتكرر، فاتجهت إلى المصانع، علمت الاسكات المصانع، ويا دوبك حطيت يعني شوية مصانع ومعلمها، حصل حوالي 67. 67 يعني إيه؟ يعني هزيمة مصر، يعني إيه؟ يعني الدولة ما تصرفش ولا مليم إلا على إعادة تجهيز الوطن المشرف. وكلام صح 100% وطنية، اللي تأثيره عليا مفيش ولا حد عم يشوفه أنا يعني بينازل، لا في ناس بتبني ولا الدولة بتبني مصانع. أمام يعني إيه؟ سبت مصر، بس ما فاتش من كده، في نعمة من الرجل. قلت أنا هروح أحول الشغل كامل في مكتبي، ليه؟ لأن كنت معين في مكتبي حوالي 10 موظفين، كلهم عايشوا على مكتبي، يعني عيب جدا
عمليات المنزل انا اقفله وزنبوه ايه ده اللي جبت الظروف لا نقيتها ولا عملت دراسه جدوى ولا درست هي الظروف هي بعتتني ليبيا في ليبيا لا بيبنوا مصانع ولا وقتها كان تعداد ليبيا 1.6 مليون على الصحراء اللي قد مصر كذا مره دي ما عندهمش ازمه في المساكن خالص ما عندهمش مصانع ما عندهمش صناعه عندهم بترول بيطلعوا من الارض وبيبيعوا لهم فلوس طب كان عندهم ايه عندهم نوع تاني من الهندسه وهي تخطيط المدن وانشاء المرافق بلد ما فيهاش مدن ما فيهاش مرافق فتعلمت مهنة ثالثة من داخل الهندسة وتخطيط المدن وتصميم معالج الكهرباء والمية والمجاري وإلى آخر الطرق فكل فترة أتخبط على دماغي وأتعلم حاجة أبتدي أتعلمها أتخبط أتعلم حاجة تانية أتخبط أتعلم حاجة ثالثة قعدت في ليبيا رايح جاي ما بين ليبيا والقاهرة ما قفلتش مكتبي في القاهرة لغاية سنة 75 حسيت فجأة أن السوق المصري بيتحرك بعد حرب 73 برضو لا عملت دراسة جدوى ولا كان عندي إحصائيات ولا حاجة وإنما شميت إحساس رجل أعمال صغير بيشم السوق فقلت لزملائي في ليبيا أنا مش عايز أجي ليبيا تاني عودوا أنتوا كملوا المكتب وأنا هكون في مصر أهتم بمصر دي كانت بداية انطلاق مكتبي كل الشغل الكبير في مصر في هذا الوقت ربنا أراد أن أنا اللي أعمله ليه؟ أما كنت شغال في ليبيا كنت بتنافس مع مين؟ مع كل العالم مع شركات إنجليزي وشركات فرنساوي وشركات أمريكاني فاسمي تعرف بره لما مصر بدأت الانفتاح سنة 75 بدأت الشركات دي تيجي مصر سمعوا عن مين في مصر؟ صبور يمكن كان فيه في مصر أحسن مني ناس كتير ما تسمعش عنهم لأنهم كانوا محليين أنا كنت ابتديت ابقى محلي وخارجي لكن لما جالي هذا الشغل الكتير كان هدفي اتعلم منه هدفي اؤديه بنجاح هدفي احافظ على بلدي وعلى سمعه بلدي باختصار شديد الفتره من 75 الى نقول 95 كان فتره الرخاء في مكتبي وصل عدد المهندسين اللي في مكتبي في هذا الوقت الى 1200 مهندس عدد مش عادي في البلاد النامية عملنا ايه؟ عملنا كل حاجة في مصر عملنا مدينة السادات عملنا مدينة 6 اكتوبر عملنا مترو انفاق الخط الاول مترو انفاق الخط الثاني عملنا سيميراميس عملنا شيراتون الجزيرة اللي بقى اسمه سوفيتيل عملنا هيلتون الاقصر عملنا اكبر مصنع في مصر الحربي مصنع الدبابات كل عملنا مجاري مدن قناة 3 هنقعد نعد بقى ربنا اراد ان انا اتولى مسؤولية مشروعات النهضة في مصر وكل ما اعمل واحد وانجح فيه ابقى انا سعيد جدا واشتغل في اللي بعده ونجاحي في الواحد بيفتح لي اللي بعده ونجاحي في التاني بيفتح لي التالت في الفترة دي اتعلمت حاجات كتير قوي اتعلمت ان الامريكان ما بيجوا يدونا قروض كان بدأوا يدونا قروض والانجليز والاوروبيين يشترط البضاعة انجليزي والمقاول انجليزي والمهندس انجليزي ومركب الشحن انجليزي الله طب احنا العرب والمسلمين عندنا فلوس بالهبل في السعوديه وفي الكويت اما نيجي ندي قرض لا نشترط يكون البضاعه عربي ولا المهندس عربي ولا المقاول عربي ليه لان احنا هبل عندنا فلوس وهبل هم عندهم فلوس وفاهمين فبدانا نفكر او انا ومجموعه من زملائي مش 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 بس مصريين نفكر في انشاء ما سميناه اتحاد الاستشاريين من الدول الاسلاميه وانشاناه في اسطنبول الدول الاسلاميه دي 54 دوله بحيث نقنع المانحين الاسلاميين اللي هم غالبا السعوديه والكويت والامارات وقطر وكانت والعراق ودول لما يجوا يدوا منحه للتشاد يطلبوا يبقى المهندس مسلم مش متاسف مش مسلم من دوله اسلاميه متاسف ممكن يكون مسيحي من مصر او مسيحي من سوريا وانا من دوله اسلاميه طبعا عشان نقنع المانحين بذلك كان جهد جهيد لكن انشانا هذا الاتحاد في اسطنبول انا كنت نائب الرئيس فيه في الاول شغلتنا ان احنا نقنع الهبل اصحاب الاموال يعملوا زي الاخرين لما يجوا يدوا فلوس بيشترط المهندس والمقاول والبضاعه وكان ناقص كمان يقولوا العمله
وبدات بعض المصادر ما تشترطش نبقى احنا بس تقول لو دخل واحد من الدول الاسلاميه هفضله في التقييم لا يعني هزقه شويه ده فتح لنا الباب انا وغيري ناخد شغل بالهبل في الدول الناميه انا اشتغلت في موريتانيا عملت ميناء عملت توصيل مياه لمدينه كامله عملت هاي واي عملت اصلاح اراضي كل ده عملته ليه لان بدا يسمح لنا وناخد ميزه في التقييم اما انا اتقدم لمشروع زي انا وغيري خد شغل عملنا نفس الكلام في افريقيا قلنا افريقيا ما في بنك اسمه بنك التنميه الافريقي ده زي البنك الدولي ما بيدي قروض لافريقيا بس برضو نفس الكلام كل قروض رايحه لشركات اوروبيه وامريكيه وسويسريه ويابانيه على كيفك يا تاجر واحنا كافارقه قاعدين ننش فروحنا في افريقيا ودخلنا انا ومجموعه برضو افارقه وانشانا في افريقيا حاجتين اتحاد الاستشاريين الافارقه والمائده المستديره لرجال الاعمال الافارقه بقصد تنميه الاولانيه عشان زي بتاعه اتحاد الاستشاريين الاسلاميين يبقى برضو الاستشاريين في افريقيا ناخد شغل الثانيه اخطر من كده يمكن ما تعرفوش ان التجاره البينيه في افريقيا 5% يعني كل دول افريقيا بتتاجر مع بعض تستورد من بعض وبتبيع لبعض 5% و95% بيجي لها من دول الاستعماريه القديمه لغايه النهارده فبدانا نعمل مائده مستديره بالقصد منها ان نقول نعرف الافارقه ببعض انا هبيع ازاي في الكونغو من غير ما يعرفني بتوع الكونغو انا عايز اعرف الكونغو احتياجاتها ايه وهم يعرفوا امكانياتنا ايه فبدانا عملنا المائده المستديره لرجال الاعمال الافارقه كنت برضو انا نائب الرئيس فيها لمده 7-8 سنين في الاول القصد منها ان هنقعد مع بعض رجال الاعمال نتعرف ببعض نتفاهم مع بعض نشوف ظروفهم ايه طبعا اتفرجت على العجب وشفت العجب مش دي النقطه لكن فتحنا مجالات طبعا احد النقط اللي بتخلينا مش عارفين نتاجر مع بعض ان مفيش خطوط نقل عشان البضاعه من مصر لموريتانيا لازم اروح عن طريق فرنسا او اسبانيا مركب تروح لاسبانيا ترميها ومركب تاني تاخدها من اسبانيا توديها موريتانيا عشان اروح الكونغو مفيش لازم وهكذا يمكن تستغربوا لما اقول لكم ان كان بعض نقل البضاعه من مصر بنبعثها اسرائيل ايلات وتنتقل على مركب اسرائيلي لافريقيا كان عندها خطوط منتظمه ومصر ما عندهاش فابتدينا ننمي العلاقات بين الدول الافريقيه الموضوع انتهى لا الموضوع ما انتهاش هل ما زلت لا اعاني لا انا عانيت كتير قوي يعني مثلا لما كنت في ليبيا بقول لكم بدات في ليبيا وبدات الدنيا تنفذ حصل ثوره في ليبيا انا رحت ليبيا قبل عمر الجدافي انا رحت في 68 عمر الجدافي ثورته سبتمبر 69 بالصدفه شريكي كان من عشان اشارك حد في ليبيا هشارك واحد من الكبار فكان من الهاربين يوم قامت الثوره فبقيت انا شريكي الهارب فبعد ما كنت رايح عشان اكسب اكل عيشي بقيت المنظر عليا انا ايه خصوصا ان انا عملت حاجه في منتهى سموها الهبل سموها الذكاء الله اعلم لكن جت على دماغي لما شيكي ده عرفني بقاده قبل الثوره قاده البلد عشان ابني لهم بيوتهم فانا قعدت افكر البكوش كان رئيس وزراء انا مطلوب مني ابني البكوش 10 فيلات طيب لو ما ادانيش حقي ارفع عليه قضيه في ليبيا ابقى اهبل قائد الجيش وزير الداخليه كل دول جابهم للشيخ ابن لهم فقلت لهم حاجه بسيطه جدا انا مش هكتب معاكم عقود هتفق على الحق عندكم ايه انت اكتب ورقه وانا هكتب ورقه تعرف انا ليه عندك مثلا 1,000,000 جنيه او 100,000 كل ما تديني حاجه اشطبها واكتب رقم تحتها مش عايز عاد كنت انا مطمئن ان لو اترفعت عليا قضيه لو رفعت عليهم قضيه هنطرد من البلد ثاني يوم حدث الآتي قامت الثوره اتقبض على دول كلهم فتحوا خزن دول كلهم لو في كل خزنه حسين صبور 2,000,000 مشطوبه 1,800,000 مشطوبه 1,600,000 الله في خزنه رئيس الوزراء في خزنه قائد الجيش في خزنه وزير الداخليه ده مين حسين صبور ده والفلوس دي ايه هو مهرب ولا تجار حشيش ولا
فعشان يعرفوا مين حسين صبور اخذوا 17 يوم. وبعدين عشان يعرفوا ان انا والله العظيم مهندس ببني لهم بيوتهم، هي بيوتهم على الطبيعه. ولازم اقول ان سفيرنا في هذه البلد وقف جنبي برجوله شديده، لانه كان عارفني ان انا رايح اشتغل لوجه الله او يعني بصدق. ادي مطب المطبات اللي جات لي. فاللي انا عايز اقوله باختصار شديد، النجاح محتاج الى اصرار، جديه، تعلم مستمر، انا لغايه النهارده بتعلم، تعلم مستمر، صدق في كل شيء. وبعدين مفيش حد بينجح لوحده، النجاح هو منظومه. قد اكون انا قائد هذه المنظومه، لكن اذا كانش اصغر، اذا كانش اللي بيقدم لي القهوه في مكتبي مؤدب للزبون مش هيجي لي تاني. فمن اصغر واحد لاخر واحد هذه المنظومه هي منظومه النجاح. قائدها انا قد اكون قائدها لان عندي مواهب القياده الحمد لله، لكن لوحدي لو جات اتكررت الدنيا تاني مش هنجح. بنجح بمنظومه عمل. مش عايز اطول على حضراتكم، بس باختصار شديد انا بقول لكم قصتي، وهي قصه عاديه جدا لشاب عادي جدا ابن عائله من فوق متوسطه، اتعلمت في مصر في جامعه مصريه، ما خدتش دراسه بره، ما خدتش دكتوراه ولا ماجستير، وانما اشتغلت بالاسلوب اللي قلته لكم ده، وهو ليس سهل. يكون الواحد يكون امين وصادق وجاد ومحترم مش بالسهوله دي. شكرا. احنا هنفتح النقاش لكويستشنز اند انسرز، لو في اي اسئله حضراتكم تحبوا تسالوها. احمد البهي مهندس مدني. حضرتك قلت ان انتوا قعدتوا حوالي احمد البهي مهندس معماري. حضرتك قلت ان انتوا في اول 6 شهور قعدتوا فتره من غير شغل. الشغل اللي جه لحضرتك اول مره جه من علاقات شخصيه ولا جه عن طريق دعايه ولا؟ بقول لحضرتك جابوا لنا الاستاذ ويلسون امين الرجل المسيحي، انا كان احد شركائي مسيحي، فكان هو سمع عن عيلته فقط، فجاي للشريك كان اسمه توفيق نسيم، قال توفيق نسيم عشان يلحق يبني له تربه لابوه. ادي اول دخله في مكتبنا. في اسئله تانية؟ محمود المصري. حضرتك بالنسبه للمشروعات الصغيره، يعني شفنا مع حضرتك الجانب السياسي اثر كتير جدا في بداياتك وكان ممكن يحبطك كتير في الايام ديت. الشباب ما عندهمش فكره المصابره، او عامه انا لو اتخبطت خبطه خبطتين من الجانب السياسي في مشروعي الصغير ما اظنش ان انا هبدا فيه تاني، خليني جنب الحيطه اشوف لي اي وظيفه تاني. فدي بتختلف، لان ايامكم فتره الثمانينات يعني معظم رجال الاعمال الموجودين اصلا دلوقتي اللي طلعوا في الثمانينات كانت في انفتاح وفي تقبل من الدوله ان هي تبدا تعمل الناس ديت. الايام دي مش موجود الحاجه دي قوي، وحتى القطاع الخاص هو اللي بيحاول يعملها مش القطاع العام خالص. انا بدات وقت ما كان عبد الناصر بيأمم كل حاجه، فانا كنت عايم ضد التيار. عبد الناصر امم كل شيء في مصر في اوائل الستينات، انا اتخرجت 57 وبدات اشتغل قطاع خاص، يعني كان بيأمم ويضم للدوله. انا كنت عايم ضد التيار، اللي عايز ينجح هينجح. عمل ضد التيار اصعب، مش سهل. عمل مع التيار اسهل، لكن اللي عايز ينجح هينجح. بس ما مؤكد لحضرتك اللي بتقوله صح، الدنيا العمليه مش سهله. احمد حسن مهندس معماري. انا كنت بس عايز اعرف، حضرتك قلت ان في فجاه كده في الوقت بعد ليبيا المكتب عدده 1000 وشويه يعني، يعني النقطه الفارقه دي كانت معتمده على يعني علاقات اللي هي الخارجيه اللي هي كانت بتاعت ليبيا، علاقات بهنا مثلا كفكره الكبارات البلد، يعني انا قصدي كفكره الناس اللي معاها اللي هي الاي بلس مثلا، او نفرض يعني الناس اللي انا معاها الكلمه في المشاريع الكبيره. الموضوع هنا يعني نقطه التحول انا قصدي اللي فرقت خلتنا دلوقتي اكبر مكتب في مصر يعني اكبر. لا ما ماليش علاقة نهائي، ولا اولا انا عمري ما كنت عضو في الحزب، ولا عضو في الحزب الوطني، ولا في الوفد، ولا في الاخوان. انا دائما بقول انا مهني، لا علاقة لي نهائي بالسياسة. دي من النقط اللي انا خدتها في حياتي من اول دقيقة. قطعا اكون وطني، قطعا ليا رأي فيما يحدث، قطعا انا ضد المظاهرات، لكن مش معنى كده
ان انا حزب وطني او ان انا حزب وفد او اذن اخوان. دي اول نقطة حددتها في حياتي. نمرة اثنين، عمر ما حد كبير افادني. انا لما رجعت من ليبيا كنت خدت خبرة في تخطيط المدن والمرافق، كان مصر ابتدت في هذا الوقت تطرح عمليات اعادة تعمير مدينة السويس، اعادة تعمير مدينة بورسعيد، اعادة تعمير مدينة الاسماعيلية. قدمنا فيهم وما خدناهاش، قدمنا في الثانية وما خدناهاش، قدمنا في الثالثة وما خدناهاش. اول مدينة في المدن الجديدة مدينة 10 رمضان، قدمنا فيها وما خدناهاش. مدينة السادات قدمنا فيها وخدناها. شوف كان واحدة فشلت فيها خدناها. هكمل لك مسابقات، طبعا مسابقات، وكان معنا شركاء اجانب. بعد كده استندت مدينة ثالثة اللي هي برج العرب. بعد كده تغير عثمان احمد عثمان الوزير وجاك الكفراوي، ما كانش يحب الخواجات، فقال لك انا مش عايز 6 اكتوبر اجيب خواجه. شوفوا لي مكاتب البصريه الثلاثه بتاع 10 رمضان وبتاع السادات وبتاع برج العرب، مين احسنهم اديله بالامر المباشر 6 اكتوبر؟ قال له بتاع السادات. فاخدت انا 6 اكتوبر من غير اي جهد، لان كان شغلي في السادات احسن من شغل زميليا بتوع 10 رمضان وبتوع 6 اكتوبر. ابتدى الشغل والنجاح يجيب بعضه، واخد بال حضرتك؟ ابتدى العمليه. سيمراميس خدتها ازاي؟ سيمراميس كان اول مشروع كبير يعمله انتركونتيننتال في الشرق الاوسط، وجايبين رئيس قسم العماره في هارفارد اللي حامل المعماري، وعايز شريك مصري. فسال في امريكا مين في مصر تعرفوه؟ قال واحد مصبور. قصته معايا ظريفه جدا، بعت لي تلغراف، كان شبه ولا فاكس ولا في تريكس وقتها، يقول لي اسند الي اكبر فندق في مصر، انا حوصل اليوم كذا على الطاره الفلانيه لامتحان معماريين، ارجو ان تقابلني في المطار. فرديت عليه مبروك عليك اللوكانده بتاعتك، انا كبرت ان انا امتحن، اسال عني اللي انت عايز تعرفه، وانا مش معماري على فكره، انا مهندس مدني مش معماري. عجبه ردي بمخه الامريكاني، عجبه ردي. الباقيين اللي بعت لهم ردوا عليه انا ما اعرفش والله مين اللي بعت لهم، انا برضو ما اعرفش. لقيت بعد اسبوع الراجل ده جاي لي مكتبي شايل روح قد كده اهو، وقال لي تعالى نمضي العقد دلوقتي مع وزاره، مع الدوله بتاع الفندق ده. مضيت العقد مع الفندق. اذا النجاح هو اللي جاب النجاح، هو اللي جاب النجاح، هو اللي جاب النجاح. احنا عملنا كهرباء، عملنا تطوير شبكات الكهرباء في القاهره واسكندريه، قعدنا فيهم 17 سنه في عقد، عقود المعونه الامريكيه اللي بتمول فيها لا يزيد عن 10 سنين. احنا بعد ما صرنا 10 سنين ردت الحكومه المصريه ورد المعونه الامريكيه ان المكتب ده رائع، استثنوا من القانون، فاستثنينا من القانون وخدنا 7 سنين زياده لتطوير شبكات القاهره واسكندريه في الكهرباء. يعني اللي انا عايز اقوله، النجاح بيجيب نجاح. الاول صعب جدا، النجاح بيجيب نجاح، والمحافظه على النجاح ايضا صعب. لازم ما دام بدات اظهر ما عنديش غلطه، ما عنديش هفوه، ما عنديش، لان الهفوه وانا صغير تفوت مين هو ده عيل، لكن الهفوه وانا كبير حتى لو هفوه صغيره هتبقى قد كده اهو في الدعايه. ناخد حضرتك وبعدين حضرتك وبعدين حضرتك. بص، ازاي انا لو صاحبه مشروع قائم وناجح ازاي احافظ على استمرار ونجاح مشروعي في ظل التقلبات الاقتصاديه والسياسيه اللي حاصله في البلد دلوقتي؟ الظروف السياسيه والاقتصاديه بتؤثر في كل حاجه. يعني ممكن جدا ان زمان مثلا لو كنا عملنا شركه لتنظيف الزباله من البلد ما كانش حد يجي لنا، الزبالين اللي مصحاب العربيات بيقولها. النهارده لو حد فكر يعمل شركه تنظيف زباله هيكسب بالهبل، واخد بالك؟ الظروف لازم الواحد يطور حياته ويطور اسلوب عمله ويطور نوع نشاطه. وزي ما انا طورت قلت لك بمساكن، قلبت للمصانع، قلبت لتخطيط المدن والمرافق. الظروف لازم احس بالظروف، مش اتني اعمل مساكن غصب عنهم. لو رحت ليبيا وقلت له انا حابب بيوت كان زماني فلست. انا رحت ليبيا ادور على شغل، لقيت المطلوب حاجه انا ما افهمش فيها اللي هي المرافق وتخطيط المدن، علمت نفسي وعلمت مكتبي. لازم اطور نفسي ولازم احس، يعني لازم اقدم ما السوق طالبه مش اقدم ما انا شاطر فيه. خدت بالي من الفرق؟ مش انا شاطر في الحاجه دي فلازم ابيعها للمجتمع، ان الذين اولاد الذين يشتروا اللي انا شاطر فيه. لا،
السوق عايز ايه وانا اغير نفسي الى احتياجات السوق، لكن مؤكدا الظروف السياسيه والاجتماعيه والاقتصاديه بتاثر فوق وتحت. حسب الظروف وقتها، اذا كان المجال اللي انت فيه قريب منه الطلب انوعه غيره، لكن بعيد جدا عنه افرضي حضرتك مثلا شغاله دكتوره وفي النهارده فائض في الاطباء في مصر، انسى الطب بقى خلاص، ما فيش فايده، ما فيش فايده، في النهارده 2 مليون او نص مليون عاطل من الاطباء، اصر اشتغل دكتور، لا ما اشتغلش دكتور، افكر في حاجه قريبه من الطب. ايه هي بقى؟ انا ما اعرفش، الدكتور هو اللي يعرف. حضرتك قلت ان حضرتك ما كملتش في ديجري عاليه في الدراسه وكده، يعني لغايه الدكتوراه، يعني افهم حضرتك شايف ان لو مثلا كنت كملت الدكتوراه وكده كان هيفيد في حياتك اكتر، وكمان افهم اللي حضرتك قلته ان انا انزل working field اخد experience احسن من ان انا اكمل دراسه. بصي، كل واحد مؤهل لما خلق له. انا اخويا الله اكبر مني طبيب كمل وخد دكتوراه وبقى رئيس قسم امراض بطنه في احدى جامعات مصر لانه اهل وكان هو عالم. انا ما عمري ما كنت عالم، انا كنت شاطر في المدرسه، لكن عمري في حياتي ما اهتميت ان ابقى عالم. انا كنت بلعب رياضه وبقى ناحيه اجتماعيه، يعني كان ليا انشطه كثيره جدا خلاف ان انا كنت شاطر. اخويا ما كانش له الا انه بيذاكر للنهار، ومش بيذاكر لان حد بيامره، هو كان يسعده القرايه فكمل. فكل واحد مؤهل لحاجه يمشي فيها. لو هو كان اخوي كان اشتغل بيزنس كان بقى افقر واحد في مصر، ولو انا اشتغلت عالم باحث كنت ما طلعتش ولا نتيجه في حياتي. كل واحد يشوف اتجاهاته ايه واشتغلها. تامر فؤاد، كنت عايز اسال اتخاذ القرارات في مجموعه شركات حضرتك من ساعه ما ابتدت وهي مكتب صغير لغايه ما كبرت دلوقتي بقت مجموعه شركات، اتخاذ القرارات كان في المراحل دي فرديه ولا متشاركه وجماعيه؟ وهل عدت يعني كانت فرديه في فتره واتنقلت؟ شكرا للسؤال ده، اعتقد انه مهم جدا. في بحث اتعمل في بره معرفش يعني بلد عن شركات التامين. كان في شركة تأمين صغيرة وكان رئيسها بتتدخل في كل قرار، كانت ناجحة جدا. لما كبرت الشركة واستمر رئيسها دخل في كل قرار فلسها. بمعنى عندما تكون شركة صغيرة يستطيع انك انت تراقب وتؤدي ادوار كثيرة، لما تكبر ومصر تدخل في كل حاجة هتعطل ومش هيكون عندك كفاءة ولا خبرة انك انت عندك قرارات كتير جدا تاخدها في اليوم، فهتاخد القرار في نص ثانيه او في ثلاث ثواني. بينما لو اديت تفويض لناس في الشركه مؤهلين تحترمهم وما تقولش انا اشطر منهم، ما انت فعلا اشطر منهم عشان كده انت رئيس الشركه، لكن هو ايضا شاطر وعنده وقت اكتر منك، وقت يفكر، وقت يدرس، وقت يسال، قطعا هياخد قرار احسن منك لانه هيديله وقت اطول. الشطاره انك انت تفوض اختصاصاتك لناس مسؤولين كتير وتحترم اخطائهم. انا شخصيا بقول انا غلطت في حياتي اخطاء لا نهائيه كتير جدا، اللهم نجحت ليه دايما اقولها، حاسبوني على خطا عملته مرتين مش هتلاقوا، كل غلطه بعملها بتعلم منها. يبقى لو جالي نفس المنظر ونفس القصه في موقف تاني انا عرفت اشتغل ازاي. انا بعد ليبيا اشتغلت في دول كثيرة جدا افريقية، بس عرفت اشتغل ازاي، عرفت اشارك مين او ما اشاركش مين، عرفت ما اشاركش الراجل الكبير قوي لانه لو قام انقلاب هبقى انا برضو ثاني مرة شيك الهارب، ما دي بقى غلطة ما عملهاش تاني، فاهم؟ ففي الشركات الصغيرة
اذا استطعت انك انت تدي وقت لكل حاجه اشتغل فيها. اول ما بتبتدي تكبر يجب ان تدي تفويض اختصاصات لناس يستاهلوا. احمد نادي عز، الغلطه اللي حضرتك او الحاجه اللي حضرتك بتفكر فيها النهارده وبترجع بالزمن لورا وبتقول دي ما كنتش عايز اعملها، يعني دي وقفتني او عطلتني او خلت اسمي يعني او دلوقتي اكبر ايه اكبر مكتب استشاري مثلا في مصر، بس كان ممكن يبقى قبل كده، يعني ممكن قبل كده من 10 سنين مثلا بسبب غلطه او حاجه عملتها ومش بتنصحنا ان احنا ما نعملهاش تاني او ان احنا ما نوقعش فيها. الغلطه اللي انا او مش غلطه، الحاجه التي ألمتني في حياتي ان انا لما مكتبي بدا يكبر، انا بقول لكم ان كنا 3 شركاء في الاول، شريكين هاجروا، واحد هاجر كندا والتاني هاجر امريكا، فبقى المكتب ليا لوحدي. اما بدا يكبر بقيت مش ملاحق، فجبت اكبر مهندس عندي في المكتب وقلت له خليك شريكي دون ان يدفع مليم او، فاتقلب من موظف الى شريك. وبعدين في الفترة دي بدأت الضرائب تقرفني وأنا ما فهمش في الضرائب، فجبت ابن خالتي وكان محاسب وكان فاضي يحل لي مشكلة الضرائب. لما خلصت قلت له اقعد معانا وخليك شريك للنواحي المالية والإدارية. فعملت شريكين كبروا معايا، وكل ما كبرنا كانوا بيكبروا معايا، وكل ما تقدمنا كانوا بيتقدموا معايا، إلى أن الاثنين قلبوني وخانوني. ليه؟ لاني ما تخيلتش في يوم من الايام، ما تخيلتش انه يعملوا هذا التصرف. تعاملت معاهم بثقه اكثر من اللازم ولم اراجع اي شيء، لان عمري ما تخيل ده واحد كان موظف بقى النهارده مليونير، وبقى مش بس مليونير، وبقى اسمه رئيس اتحاد المعماريين ورئيس اتحاد المخططين، كل ده بسمعه المكتب، مش هو عشان احسن معماري في العالم. والتاني بقى حاجات اخرى. عرفت بعد كده ان سبب اللي عملوه هي الغيره، لان في كل حته مكتبنا معروف باسمي. في يوم من الايام الرجل المهندس زميلي اللي هو بقول لك كان بيزورنا في المكتب، رئيس بنك الصناعي المصري، جاي يزورنا للشغل، فهو نازل قابل شريكي ده، قال له الله يا فلان وانت شغال هنا؟ لا تتخيل دي دبحته قد ايه. يقول لي انا من كذا، ده يقول لي انا شغال، ده انا شريك. ألمتهم عدم احساسهم انهم في المجتمع الناس عارفهم كشركاء. دي علمتني حاجه، ان انا عندما اعطي ثقتي لحدود دول، سيبك من اللي خدوه فلوس، خدوه كتير قوي، مش دي النقطه، لكن سيبك الالام النفسيه ان انا اثنين كنت بعتبرهم اخواتي، كنا عايشين مع بعض بناكل من طبق واحد، واشعر داخليا ان انا استغفر الله العظيم للفظ اللي انا عملته، واستغفر الله العظيم تاني هذا اللفظ. واتفقوا الاثنين، واحد من خالتي، فدي اتعلمت منها حاجه، ان انا اتني مراقب دائما عيني مفتحه. في سؤال من حضرتك؟ اسمي شيماء. حياتك كرجل اعمال ناجح، حياتك كرجل اعمال ناجح، تقدر تساعدنا ازاي الشباب الموجوده في اللي هي تبدا مشروعها يعني نبدا الطريق الصح اللي نبدا بيه؟ احنا ما عندناش وقت اللي احنا نبدا مرحله فشل عشان نوصل للنجاح. انا اعتقد ان اي حد عايز ينجح النهارده، يعني لو انا بعيد التجربه التغني، بلدنا محتاجة إلى مئات الحاجات أو آلاف الحاجات في المهن أو في غير المهن. لو بصينا حوالينا في الحي اللي احنا عايشين فيه، أنا ضربت مثل بالزبالة، إذا اشتغلنا على حل حاجات الناس كصناعة أو خدمات أو غيرها، مجرد إن أنا ألاقي حاجة لو عملتها الناس محتاجة لها، أعتقد دي بداية اختيار ما يناسبني. انجلترا في يوم من الايام
وقت مارجريت تاتشر السيده الشطره كانت رئيس وزاره كان فيها بطاله غير طبيعيه. فطلعت نظام هناك سميته سيلف امبلويمنت، بدل ما الناس كلها عماله تقدم في وظائف مش الحكومه، في الحكومه والشركات ما كانش في وظائف، فعملت حاجه اسمها سيلف امبلويمنت، اللي يشغل نفسه يعني يشتغل لوحده ويجيب معاه اقل من 5 شركاء، يعني كلهم اقل من 5 ما عارفين من ضرائب. فساعدت الشباب بانها تعفيهم من الضرائب اذا فكرت تعمل حاجه انت وصاحبك او انت وصاحبتك او انت الحي بتاعك ما لا يزيد عن 5. لما ربنا كبركم بقى وبقيتوا شركه كبيره تدفعوا ضرائب. فرئيس الوزراء حطت نظام ما شجع على ان الشباب يخلق وظائف لنفسه، اللي سمتها في انجلترا سيلف امبلويمنت. على دولتنا وعلى حكومتنا ان تفكر في تفكيرات ايضا ازاي انها تشجعكم وتسهل الاجراءات. حضرتك قلت ان المشاكل اللي لسه بتاثر على حضرتك الشراكه، وهي قرار مهم جدا في اي شركه طبعا، فاي هي المعايير لو انا مضطر ان انا اختار شريك ادخله معايا في المشروع، ايه المعايير اللي حضرتك تنصحنا بيها في اختيار الشريك ده؟ اولا يكون من نفس مستواي الصحي والعائلي يعني ما لو انا ابن مهندس ما شاركش ابن زبال، ولو انا ابن مهندس عادي ما شاركش ابن مليونير. خلينا نتكلم على الطبقه بتاعتنا، نشتغل مع بعض نفهم بعض، ظروفنا زي بعض. نمره 2 يكون له دور في العمليه، يكون له فعلا شغل ويكون بيؤدي باخلاص زي ما انا بادي باخلاص، او يعني ما يبقاش احس انه عال على كتفي انا بشتغل وهو بيقبض، او هو يحس ان انا عال على كتفه. نمره 2 اللي النصيحه اللي انا اقولها فتح عينك بس. انا بس كنت عايز اقول حاجه دلوقتي من بعد التخرج، او خلينا نقول من بدايه الدراسه، يعني لان في ناس ممكن تبدا المرحله العمليه بتاعتها من وقت الدراسه، خلينا نقول من المرحله دي سواء بدايه الدخول في المرحله العمليه لحد ان انا اقول ان انا هشتغل بمكتبي لوحدي او ان انا هدخل في سوق لوحدي، تمام؟ المرحله دي ممكن في فكره حضرتك اللي هو اروح مثلا ابقى بروح اماكن وباخد خبرات من ناس كبيره وكأني بكون باخد بعد كده هيجي الوقت اللي حضرتك بطلع بقى، يعني بطلع اللي عندي من اللي انا خدته. ده كان حقيقي ان انا باخده من ناس اكبر مني، ولا ان انا بدور لوحدي في مثلا الوجود الذاتي، واللي هو يمكن لما هاخد كلمه من حضرتك كاكبر مني هتوفر عليا يمكن جهد سنه، يعني ده القصد. طبعا لو اشتغلت عند ناس محترمين وانا باخد خبره من عندهم دي احسن بدايه، بشرط الاقي اللي شغلني ويشغلني في حاجه باخد فيها خبره، مش يشغلني مثلا ان انا بفتح الباب، او يشغلني مثلا ان انا بشيل الكتب من منقلها من هنا لهنا. في الحاله دي انا باخد فلوس لكن ما باخدش اي خبره وبتضيع وقت. اذا استطعت ان انا الاقي حته اشتغل فيها تعطيني خبره في مجال عملي المستقبلي 100% دي احسن حاجه. مع عبد السميع، معلش حضرتك، هو السؤال بتاعي غريب شويه. هو بس حضرتك دلوقتي اول حضرتك اكيد اول ما اشتغلت كان في طبعا مكاتب وشركات اشتغل في نفس مجال حضرتك، ازاي حضرتك قدرت يعني تقف قدامهم او تنافسهم في الجزئيه دي؟ وبعدين كمان حضرتك ازاي حضرتك قدرت تتغلب اكيد الروتين الحكومي برضو، لان في حاجات الروتين الحكومي نفسه بيوقفها، يعني الشركات المنافسة والروتين الحكومي. أنا قلت حركة ابتديت بتربة، العملية الثانية كانت تربة ثانية. إزاي خدناها؟ إن لما إحنا بنشرف على التربة الأولى 3 مهندسين قاعدين في مدافن الأقباط في مصر الجديدة اللي عند كلية البنات دلوقتي، كان في واحد مليونير مسيحي بيتمشى فلقى 3 مهندسين واقفين على التربة، قال إيه ده؟ ايه الاهتمام ده؟ هاتولي العيال دول. وقال انا اعملوا تربتي. فانتقلنا من تربه ب 150 جنيه الى تربه ب 2000 جنيه. ده كان سفيرنا السابق وكان مش متجوز وحب يعمل تربه فيها لوحه العشاء الاخير وتربه فيها برونز. فاللي نجحنا في الاولى
وجدياتنا جابت لنا التانية. معايا حضرتك؟ فالمنافسة بقتلها ازاي؟ بالإخلاص، وزبون بيجيب زبون، اللي احنا بنسميها المهنة بتاعتنا ما تمشيش بإعلانات. مش هعمل إعلان في الجورنال أقول أنا فلان تعال، لا أنا ما بيعش قماش. المهنة بتاعتنا بتيجي اللي احنا بنسميه word of mouth، واحد بيتكلم عنك كلمة خير والتاني يكلم كلمة خير. وان في معلومة مهمة جدا، أنه ودي حقيقة، إذا عملت شيء كويس 7 هتكلموا عنك، إذا عملت شيء وحش 34 هتكلموا عنك. دائما الناس مش متعودة في بلدنا على الأقل إنها تشكر. فلو أنت أديت مشروع طلع كويس قوي، تأكد مفيش أكثر من 7 هيتكلموا ده كويس. لو جبت مشروع وكنت خايب فيه، في 34 واحد يقولك ابعدوا عن ده ابعدوا عن ده، وهتتبلغ الأمور. فأول حاجة النجاح والإخلاص هيجيب، هو الحيب وهو هيكبرك ويصغر غيرك. نمرة 2 الروتين. لا، الروتين قاتل وابن كلب. وفي بلدنا لا، في روتين وفي فساد وفي رشاوي وفي تغيير قوانين وفي عدم احترام وفي كوسة للكبار، كل هذا موجود. لكن لازم تعوم في وسط البحر الهايج. إذا كنت عايز تعيش ما تكونش سمكة صغيرة، تعوم في وسط البحر الهايج. غيرك عام فيه وغيرك نجح، وتأكد اللي بيمشي بطال بيقع، اللي بيمشي بطال بيقع، وما حكرها ثالث مرة، اللي بيمشي بطال بيقع، هيسبقك في الأول لكن هيقع بعد كده. بشكر حضرتك. عايز سؤال؟ السلام عليكم. هلا انا مدرب ببرنامج انطلاقه، غالبا الطلاب بيسالوني هذا السؤال، انه نحن اليوم رح نبدا مشروعنا من الصفر، خايفين من الناس اللي بسموها عمالقه السوق. يعني حضرتك بتشتغل بالمقاولات، يعني ما شاء الله تعتبر من يعني الشركات الكبيره بالمقاولات، فاي واحد بده يفوت على المقاولات بيقول لك انا خايف هذول الناس يطلعوني من السوق. فهل حضرتكم تشكلوا خطر على الناس اللي بفوتوا على السوق الجداد؟ يعني كيف ممكن تطمن الشباب انه فوتوا على السوق، السوق كبير، كيف ممكن؟ بس هيك ترد على السؤال. شكرا. الشركات الصغيره صغيره جدا، يبقى النواحي الاداريه تكلفتها قليله جدا. الشركات الكبيره جدا يبقى النواحي الاداريه كبيره جدا. فاذا شركه صغيره نفذت شركه كبيره فمشروع صغير، قطعا الصغيره هتاخده مش الكبيرة. وش شركة كبيرة نفست شركة صغيرة مشروع كبير، قطعا صغيرة ما تعرفش تعمله، فكل لها مجالها. بالعكس، الشركة الصغيرة مفروض انها تنمو في المشروعات الصغيرة لغاية لما ربنا يفتح عليها تبقى متوسطة، فوق متوسطة، كبيرة. بس لازم اقول لك، كل ما الشركة كبرت كل ما كان المصاريف الغير او الادارية عالية جدا، وبالتالي تطلع بره السوق اذا نفست الصغير. بشكر المهندس حسين صبور جدا. انا شخصيا استمتعت جدا بال... اشكر حضرتك جدا. انا شخصيا استمتعت جدا بخبره المهندس حسين وباللقاء وباسئله حضراتكم، وبدعو زميلي